السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کروں تے نال نال تہاکوں حال حویلا وی ݙیوں۔ موسم دا حال ݙیواں، موسم گرمی ہے، ݙینہہ کوں گرمی تے شام کوں ٹھڈ تھی ویندی ہے۔ اڄ وی دھپ نکتھی کھڑی ہے تیز، تے گرمی دا احساس ظاہر ہے ٻاہروں تھیندے۔ محکمہ موسمیات نے جیڑھے پیش گوئی کیتی ہوئی ہے، اڄ وی وفاقی دارالحکومت اسلام آباد دا جیڑھا زیادہ توں زیادہ درجہ حرارت ہے، او 36 ڈگری سینٹی گریڈ تک ونڄݨ دا امکان ہے۔ ہݨ آندے ہیں خبریں آلے۔ خبریں دی ڳالھ کریجے جناب عالی تاں سب توں اہم خبر تاں وزیر اعظم پاکستان محترم شہباز شریف دا دورہ امریکہ ہے، جیڑھا اڄ کل زیادہ ڈسکس تھیندا پئے۔ خبراں دے وچ، ہیڈ لائنز دے وچ وزیر اعظم شہباز شریف تے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی ملاقات تھئی ہے وائٹ ہاؤس دے وچ۔ فیلڈ مارشل سید عاصم منیر وی ایں ملاقات دے وچ موجود ہن۔ ملاقات دے وچ عالمی تے علاقائی سیکورٹی دی صورتحال تے تبادلہ خیال تھئے۔ وزیر اعظم آکھیے جو امریکی صدر دنیا بھر دے وچ تنازعات ختم کراوݨ دی مخلصانہ کوششاں کریندے پئن۔ صدر ٹرمپ دے کردار دی وجہ توں پاکستان تے بھارت دی درمیان جیڑھی مئی دے وچ جنگ تھئی ہئی، اوندے وچ جنگ بندی ممکن تھئی ہے۔ انہاں آکھیے جو جنوبی ایشیا دے وچ ہک وݙے سانحے توں بچاؤ ممکن تھئے ڈونلڈ ٹرمپ دی مخلصانہ کوشش دی وجہ توں۔ اوول آفس، وائٹ ہاؤس دا اوول آفس دے وچ تقریباً اے ملاقات 1 گھنٹہ 20 منٹ جاری رہ ڳئی ہے۔ وزیر اعظم شہباز شریف دا واشنگٹن ڈی سی پہنچݨ تے ریڈ کارپٹ استقبال وی تھیا ہا۔ اے ہے جناب وݙی اہم خبر جیندے بارے وچ ذکر تھیندا پیا ہا کہ اہم ملاقات ہے امریکی صدر دی وزیر اعظم شہباز شریف نال تے فیلڈ مارشل سید عاصم منیر نال۔ ملاقات توں پہلے ہک ویڈیو کلپ وائرل تھیا ودے جیندے وچ او تعریف کریندے پئن فیلڈ مارشل سید عاصم منیر دی وی تے وزیر اعظم دی وی۔ ملاقات توں پہلے گفتگو وچ ڈونلڈ ٹرمپ ݙوہیں کوں عظیم رہنما قرار ݙتے۔ عظیم رہنما جیڑھا ہے او قرار ݙتے ݙوہیں کوں۔ اے ہے جناب۔ ڈونلڈ ٹرمپ آکھیے جو پاکستان دے وزیر اعظم تے فیلڈ مارشل سید عاصم منیر عظیم شخصیت دے مالک ہن۔ وزیر اعظم پاکستان وی شاندار شخصیت دے مالک ہن۔ انہاں دا شہباز شریف تے عاصم منیر دی جیڑھی تعریف تھئی ہے، اوندا کلپ اینجھے ویلے ظاہر میڈیا دے وچ ہیڈ لائن دا حصہ ہے تے نال نال سوشل میڈیا تے وی ایں کلپ دے چرچے ہن، ول ول شیئر تھیندا پئے، وائرل تھیا پئے۔ اڄ وزیر اعظم شہباز شریف صاحب اقوام متحدہ دی جنرل اسمبلی دے وچ اہم خطاب کرݨے۔ وزیر اعظم مسئلہ کشمیر تے مسئلہ فلسطین کوں اجاگر کریسن۔ پاک بھارت کشیدگی تے مشرق وسطیٰ دے وچ قیام امن دے حوالے نال اہم ڳالھ مہاڑ تھیسی۔ اے ہے جناب اہم خبر جیڑھی اڄ میڈیا، سوشل میڈیا ہر جاہ دے اتے جناب اے خبر ڈسکس ہے۔ امریکی صدر دا اسرائیل دے حوالے نال وی ہک بیان سامݨے، انہیں آکھیے جو اسرائیل کوں مغربی کنارے دے انضمام دی اجازت نہ ݙیساں۔ غزہ اچ صورتحال خراب ہے، یرغمالیاں دی واپسی چاہندے ہیں۔ غزہ دے وچ یرغمالیاں دی رہائی دا معاہدہ جلدی تھی سڳدے۔ مسلم ملکاں دے رہنماواں دے حوالے نال جیڑھی میری ملاقات تھئی ہے، اوندے وچ غزہ دے مسئلے تے چنڳے مذاکرات تھی ڳئے۔ ترک صدر نال وی ٻہوں چنڳی ملاقات رہ ڳئی ہے۔ چینی صدر نال وی ملاقات مثبت تھئی ہے، چنڳی ملاقات تھئی ہے۔ اے ہے جناب صورتحال احوال۔ تے وزیر دفاع خواجہ آصف دا وی ہک اہم بیان چلدا پئے۔ انہاں ٹویٹ وی کیتی ہے، اے وی آکھیے جو 2025 پاکستان کیتے بھرپور کامیابیاں دا سال رہ ڳئے۔ بھارت دے خلاف فتح تے سعودی عرب دے نال دفاعی معاہدہ عظیم تے تاریخی کامیابیاں ہن۔ پاک امریکہ تعلقات دے وچ وی بے مثال پیش رفت تھئی ہے۔ ہائبرڈ نظام دی پارٹنرشپ دی کامیابیاں دا تسلسل جاری ہے۔ جی جناب، اے ہائبرڈ نظام کیا ہے؟ ایندے اتے بحث مباحثہ تھیندا پئے۔ مطلب، سیاسی تے جمہوری جیڑھیاں جماعتاں ہن، او تے نال عسکری جیڑھا سیٹ اپ ہے پاکستان دا، تے نال باقی جیڑھا جیکوں اسٹیبلشمنٹ دا ناں ݙیندن، اسٹیبلشمنٹ تے سیاسی جماعتیں دا جیڑھا اینجھے ویلے ایکوں آکھو کہ ہک پیج تے آوݨ یا مل کے نظام چلاوݨ دا جیڑھا اے تجربہ ہے، ایکوں کامیاب قرار ݙیندے پئن خواجہ آصف صاحب۔ ورنہ ایں توں پہلے کئی ادوار دے وچ اسٹیبلشمنٹ دا تے سیاسی جماعتیں دا جھیڑا جھٹا رہ ویندا۔ سیاسی جماعتاں بس بھنجاں ترٹدیاں وی رہ ویندیاں ہن تے سیاسی جماعتیں دی جیڑھی حکومت ہوندی ہئی، او وی زیادہ دیر نہ چلݨ ݙتی ویندی ہئی۔ ہݨ خواجہ آصف دا خیال اے ہے کہ ہائبرڈ نظام دا اے تجربہ، ظاہر ہے ہائبرڈ نظام دا تجربہ کݙاں، ایں توں پہلے وی خان صاحب دی حکومت آئی ہے، اوندے خلاف وی تحریک چلائی ڳئی۔ اوندے بعد دا جیڑھا نظام ہے، اوکوں شاید ہک ہائبرڈ نظام آہدے پئن کہ اے نظام بہتر چلدا پئے تے فروٹفل ثابت تھیندا پئے ملک واسطے۔ اللہ کرے ایویں ہووے، ایندے ثمرات وی عام عوام کوں ملن۔ تے وزیر اعظم شہباز شریف دے مشیر رانا ثناء اللہ وی آکھیے جو موجودہ نظام کوں ہائبرڈ یا ون پیج نال منسوب کرݨ غلط ڳالھ ہے۔ ایویں خواجہ آصف دے بیان دی نفی، اے وی کابینہ دا حصہ ہن تے رانا ثناء اللہ صاحب وی کابینہ دا حصہ ہن۔ اے ݙوہیں کابینہ دے ممبران ہن۔ انہیں ݙوہیں دی جیڑھے بیانات ہن، ہک ٻئے دی نفی کریندے پئن۔ خواجہ آصف کجھ ڳالھ کریندے پئن تے اوندے ولدے دے وچ رانا ثناء اللہ آکھے جو موجودہ نظام کوں ہائبرڈ یا ون پیج نال منسوب کرݨ غلط ہے۔ ریاست دے تمام ستون مل کے چلسن تاں کامیابی حاصل تھیسی تے کامیابی حاصل تھیندی وی ہے۔ پوری دنیا دے وچ سیاسی تے عسکری قیادت نال نال چلدن، ہک مٹھ ہوندن۔ اے کوئی نویں ڳالھ کوئی نہیں، بلکہ ہر ریاست دی ضرورت ہے۔ ہک ڳالھوں عجیب ڳالھ ہے۔ اوہا ڳالھ، اے ڳالھ خواجہ آصف کیتی ہے، اوکوں ون پیج یا ہائبرڈ آکھ کے ول کن کوں ایں پاسوں نہ تے اوں پاسوں پکڑو، ڳالھ اوہا ہے۔ رانا صاحب، جیڑھی ڳالھ خواجہ آصف صاحب نے فرمائی ہے کہ تمام ستون، ظاہر ہے تمام ستون دے وچ تکڑا ستون جیڑھا ہے، ہر کوئی ڄاݨدے کیڑھا ہے، او کٹھے ہے تے چلدی پئی، اللہ کریم ہے، چلے پئی ریاست۔ اے ہے جناب ڳالھ مہاڑ وزیر اعظم دے دورہ امریکہ دی تے ہائبرڈ نظام دی۔ باقی سیلاب سرائیکی وسوں دا اونویں دا اونویں کھڑے، پاݨی موجود ہے۔ اڄ 14واں 15واں ݙینہہ ہے، بند ہے جلال پور پیروالہ توں M5 motorway کچھ شریف تک، تے پاݨی ݙوہیں پاسوں موجود ہے۔ اوں پاݨی دی وجہ توں کئی وستیاں ہن، ہک وستیاں نہیں، ݙو وستیاں نہیں، کئی وستیاں ہن جیڑھیاں پاݨی دے گھیر اچ ہن، پاݨی دے ولھیٹ اچ ہن، پاݨی لوکاں دے گھراں وچ ہے، رستے کوئے نہیں، لوک مشکل اچ ہن، پریشانی اچ ہن۔ تے لوکیں دی مدد دے بجائے پنجاب حکومت وی سیاسی بیان بازی دے اتے آ ڳئی ہے تے سندھ حکومت نے، بلکہ بلاول نے ڳالھ کیتی پنجاب دے سرائیکی وسیب دے لوکاں دے حوالے نال کہ انہاں دی مدد کیتی ونڄے، بجائے مدد کرݨ دے محاذ آرائی دی ڳالھ آ ڳئی ہے۔ کتھے پنجاب دا ذکر چھڑ ڳئے کہ پنجاب کوں ایں نہ تھیوݨ ݙیسوں، پنجاب کوں اوں نہ تھیوݨ ݙیسوں۔ تے میرا خیال ہے پنجاب دے لوکاں دے حوالے نال ہی ڳالھ تھئی ہے کہ اتھاں آن گراؤنڈ سچویشن ٻہوں خراب ہے۔ فلڈ دے وچ لوک پھسے ہوئے ہن، انہاں کوں فوری مدد دی اشد ضرورت ہے۔ جیویں انہاں کوں ریسکیو کیتا ڳیا، اونویں انہاں کوں ریلیف دی تے ریہیبلیٹیشن دی وی اشد ضرورت ہے۔ ایندے اتے کم تھیوݨ دی ضرورت ہے۔ اللہ کرے کم تھیوے جلدی۔ تے اے وی ہے کہ سروے سٹارٹ تھیوݨ دا وی اعلان تھی چکے۔ بہت جلدی سروے وی سٹارٹ تھیندا پئے۔ اللہ کرے جلدی سروے مکمل تھیوے تے نال نال لوگیں دی کوئی مالی مدد وی تھیوے، لوگ اپݨے جیڑھا حیاتی دا گھر ہے، او ولا گھنݨ جوڳے تھی ونڄن۔ باقی حال حویلا خیر کرݨا تو شام راجدھانی دی کہاݨی دا ویلا اتھی مکدا پئے تے ویندے ویندے درخواست ایہا کریساں کوئی شیئر کر چھوڑے فیس بک تے، یوٹیوب تے، ٹک ٹاک تے، ٹویٹر تے۔ چینل وی سبسکرائب کر ݙیو۔ رب سوہݨے دے حوالے۔